اے اساں آ ڳئے سے مارکیٹ حتا دی۔ اے حتا دی ٻہوں وݙی مارکیٹ ہے، ٹھیک ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ اتھاں ہر چیز مل ویندی ہے، ٹھیک ہے۔ ملیر میݙا تے دوست میݙے، ٹھیک ہے، اڳوں ویندے پئن تے فل انجوائے کریندے ودے سے۔ اے ݙیکھ سڳدے وے، اے حتا دی ٻہوں وݙی مارکیٹ ہے، ٹھیک ہے، ہر چیز مل ویندی ہے۔ اے ݙیکھ سڳدے وے، جوان میݙے اڳوں ودن پئے۔ افطاری دا سامان گھندے ہیں، ٹھیک ہے، افطاری دا سامان اتھوں کنے گھندے ہیں۔ کیا ݙیہدا کھڑیں؟ فروٹ ݙیہدے کھڑے ہیں، فروٹ چاٹ بݨاوݨی ہے۔ اچھا، وݙی حیاتی۔ اے ݙیکھ سڳدے وے سئیں ماحول۔ اے سوتر میݙا ودے۔ اے امب ہن ویسے ہن۔ امب ݙیکھو، چیک کرو۔ لسی سب شے۔ جیویں سوتر وݙی ہے، سوتری میں کراں۔ اے وݙی ہے۔ اے مچھی ہے۔ مچھی۔ گوشت مرغی۔ مرغی، ٹھیک ہے۔ اے ملیر افطاری دا سامان گھندے پئے وے؟ اے تکے واسطے ملیر ایہو گھندے پئے ہوں۔ مسالہ ہے، تکہ کباب بݨیسوں۔ وݙی حیاتی۔ تکہ کباب بݨیسوں، ٹھیک ہے۔ ساری فل خیر ہوئے۔ اتے ݙیکھو، اے چیک کرو۔ ٻئی ڳالھ کائنی، فل انجوائے کریندے ودے ہیں، ٹھیک ہے۔ تے شام کوں انشاءاللہ خود افطاری بݨیسوں۔ دوست احباب ٻہوں سارے ہن، روم تے آئے ٻیٹھے ہن، ٹھیک ہے، انہاں نال وی ملاقات کرویسوں، ٹھیک ہے۔ تساں مارکیٹ ݙیکھدے وے، حالی اے اتنا اینڈ تھی ڳیا۔ اللہ حافظ۔